سنڌڙي تعلقه رپورٽر فقير دلبهار نقرچ مدرسه دارالعلوم صبغت الله الحناف هڱورنو شهر ۾ جامع مسجد روضي ڌڻي رهبر جي تعمير جي سلسلي ۾ ميٽنگ ٿي گذري جنهن ۾ خصوصي شرڪت چيف خليفه حر جماعت فقير قادر بخش مڱريو مک چونڪي بان خليفه ولي محمد پهوڙ مک چونڪي اڇڙو ٿر محمد يعقوب راڄڙ جامعه راشديه محتم خطيب و پيش امام درگاهه روضي ڌڻي رح درگاهه شريف پير جو ڳوٺ استاد علمه مفتي دوست علي سڪندري، علامه مولانا مفتي احمد علي سڪندري، نائب مک خليفو محمد رمضان پهوڙ، نائب مک خليفو غلام حسين راڄڙ، سيد ارشاد علي شاهه فقير حاجي امان الله شر فقير روشن محمد مهر فقير محمد بخش مهر حاجي طارق راڄڙ ڊاڪٽر محمد اسماعيل شر. حافظ محمد قاسم چانڊيو سڪندري، محمد ياسين سڪندري، وڏيرو عبدالقدوس راڄڙ، حاجي سهيل احمد راڄڙ، حاجي علي حسن راڄڙ، وڏيرو محمود راڄڙ، حاجي ماٺيڻو مبارڪ راڄڙ، خان محمد پهوڙ، عبدالرحيم پهوڙ، حاجي محمد امين راڄڙ، فقير موسڻ مهر، حاجي رحيم بخش شر، حاجي رحمان درس، فقير عبدالرحيم پهوڙ، فقير حاجن درس، فقير شفيع محمد راڄڙ، حاجي دائم درس، بهاول راڄڙ، فقير محمد رمضان راهو. سرفراز محمد علي راڄڙ، فيض محمد سومرو، فقير ڪانڊيرو پهوڙ، فقير رجب پهوڙ، فقير علي محمد پهوڙ، فقير اڪبر درس، استاد فاروق بروهي، فقير عبدالرحمان شر، فقير خليل احمد نقرچ، حاجي محب شر، حاجي نياز محمد شر، فقير خدا بخش راڄڙ، استاد محمد حافظ راڄڙ، حافظ مختيار علي راڄڙ، حر جماعت جي معززين ۽ شهرين واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. آخر ۾ پياري ملڪ عزيز پاڪستان. پاڪ فوج لاء خصوصي دعائون گهريون ويون. رس کلي کائڻ وارا منهنجا مديني جا سائين اسان جا. هڪ اهڙي خانقاهه سان آهي، جيڪا خانقاهه نه فقط روحانيت بلڪه ان خانقاهه تان روحانيت سان گڏ مسلمانن جي علمي خدمت به هميشه کان ٿيندي رهي آهي.